شما بخیر دوستان از ارجمند. پگاه در تاجیکستان از روز پرزیدنت استقبال کرده می شود و برای یک صحبت این شام محمد داود آدینایف سابق قدری ورزش رو دعوت کرده ایم. استاد خوش آمدید و از روی تجربه که شما دارید از همون دوران روزهای اولین صاحب استقلالی کشور برای شما بیشتر روشن است که نقش پرزیدنت تاجیکستان در رشد ورزش چگونه است؟ ما در همون سال یک 34-35 ساله بودیم. ما دولت ابد قدرت شوروی رو هم نقض به یاد داریم و این 30 سال استقلالیت هم نقض، برای که ما در این 30 سال استقلالیت در این ساختار در ساحه ورزش کار و فعالیت کردیم. باشه بله. خوشبختانه بعد 16 ارباب که راهبری دولت محترم جناب عالی امام علی رحمان انتخاب شدند، از روزهای اولی دولتداری در انمو شرایط‌های وضمینی که بود باز جناب عالی وقت یافته به ورزش و همه نمودهای ورزشی ملی اهمیت میدادند، جهت دستگیری میکردند. نگاه نکرده با اونی که شرایط اقتصادی کشور خیلی وضعی کشور که عموما اگر در باره اقتصادیات گپ زنیم هیچ چیزی نداشتیم. جنگ شهروندی میرفت، نافهمی ها بسیار بود، مردم گریزه بودند، راهبری دولت از قفای جمع کردن ملت بود. بله. این قدر غم و اندوه زیاد به دوش خیش گرفتن، باز وقت یافته به ورزش اهمیت میدادند، مردم نظارت میکردند، فرمانها میبراوردند که خصوصا نمودهای ورزش ملی تمدن بقوت ما رو عموما حفظ و محافظه میکردند. بله. تا امروز ببینید که در همون وقتا باز فدراسیه ها تشکیل میشدند و برخی از ورزشکاران ما به خارجه هم سفر میکردن که برای اونها شرایط در اینجا مهیا کردن در کار بود و پول یافتن در کار بود برای سفربر کردن اونها. البته زحمت های بسیار مهربانانه و دوستدارانه ملت را جناب عالی به مردم هزارها بار در دوام این سال معرفی کردند. ما ایره همه نقض میدانیم. من طی 10-15 سال سرمربی گشتینگ ملی کشور بودم. بله. اولا ما همین سنت های اجدادی خیش رو با 5-10% در مردم معرفی کرده نمیتونستیم. بعد استقلالیت همه آزادی را با ما راهبری دولت مهیا کرد که در یک سال انا تو حاضره را اگر گیریم همین شخصا گشتین ملی را، فدراسیون گشتین ملی را، اولا فدراسیون اینقدر قدرت نداشت، به نام فدراسیون بود. شخصا من کار میکردم به نام فدراسیون بود، هم رئیس فدراسیون بودم هم سرمربی. این هم شخصیتایی که قطعی من کار کردم حاضر هستن میدونن. مشکلات اقتصادی بود اون وقت. اقتصادی هم بود. به حد مثلا همین مشکلات اقتصادی بود. در ناحیه ها رفته چهارمین ها را برگزار میگردوندیم. انا حاضر با دستگیری راهبری دولت، با رغبتی با دستگیری سیاستی ورزش پرورانه، معارف پرورانه، پرمحبتانه درهای کشادی راهبری دولت سیاستش در یک سال تا 100-150-200 تا چاره‌بینی های خصوصا گشتین ملی برگزار میگردد، در سطحی بلند برگزار میگردد. البته همین سنت های اجدادی خیش رو زنده کرده در دست مردم خودش داد. چی مشکلی داشتین در همون دوران؟ در همون چون شما در سرگاه کار می ایستادید. ما برای در سطح جهانی برآوردن نمود گشتین ملی برنامه شد که ما باید اول مثال ما میتوانستیم که 5 ساعت 4 ساعت 3 ساعت دو پهلوان قدرت‌آزمایی میکردن. حاضر 5 منوت شده بود. برنامه شد، تحریزی شد، معروف بهاگذاری کرده میشد از روی خاله ها. بسیار وضمینی بود. با همین نگاه نکرده فدراسیون گشتین ملی همین وضمینی ها را فقط با سخنهای پرعقلانه و باسوادانه راهبری دولت ما برطرف کردیم، رفع کردیم همین کم بودی ها را. وقتی که همون اگر همین در پشت علمی نباشد آدم میافتد. بله. یک تکیه‌گاهی نباشد کار رواج رونق نمیگیرد. وقتی که من یک چیز هیچ وقت فراموش نمیکنم، همون تونل انزوبا میباشد که این کاری ما ورزشگران نیست، که یک اقتباسی هست که این یک مردم راهیه میگیرند. سهراب جان قبول است. گفت که اگر تکنیک نرسد، پول نرسد، ما به همین ناخونها گفت همین تونل شکاف میکنیم. این ببین که یک گپ
روحیه انسان چقدر بلند و تکیهگاه داشتن خود را حس میکنه. بله 100%. من در اوستو خوندگیم که دولتداری ساسانیان بود، همین نمودهای ورزش ملی را مردم در همین جشن میگرفتن، در جشن ها همین نمودهای ورزش ملی را تماشا کرده لذتی روحی میگرفتن، استراحت میکردن. همین را آهسته سایقل داده از سال به سال در دوام 30 سال همه نمودهای ورزش، چی گوشتنی آزاد، یونان و رومی، گوشتنی جودو، گوشتنگی سامبو، ما در عرصه جهانی از یگام دولت پرقدرت و ابدقدرت کمبودی نداریم. چمپیون‌های جهان تا المپیاد را رفتن ملت، همین زحمت‌ها و مهنت‌های رهبری دولت است. خب در دوام 30 سال البته نقش پرزیدنت در رشد ورزش همکنون برعلا احساس می شود، اما تا این زمانی که ما و شما رسیدیم که هم دیگر چمپیون المپی داریم، چمپیون های مسابقات مختلفی داریم که بچه های ما توانستند در جهان از جودو و از سامبو موفق شوند، بانوان ما هم به همین صورت موفق شوند. یعنی ما از خود افتخار کرده می توانیم و در سرگه همین افتخار ما سرور دولت محترم امام علی رحمان میستند که البته با همون سیاست ورزش پرورانه خود رشد ورزش ما را تکمیل دادند. ببینید که در این دوام باز یک واقعه که سرور دولت سال 2010 با ورزشگران گذرانیدن، این یک تکانی تازه دیگری شد بر رشد ورزش. درست است؟ البته من یک چیز گفتنی هستم که من 10 بار گفتم که باید که در هر ساختاری که نباشد استعدادهای مادرزادی رو دستگیری کردن در کار است. وقتی که رهبری دولت وقت جدا کرده با ورزشگران و خریک گذران، همه درد و علم همه مردم گوش کرد. بعد خلاصه برآورد از همو برآمدی همو بینه که در شهر دوشنبه در آخرین دهات اینقدر انشادهای ورزشی ساخته شده به خدمت خلق داده شد. وقتی که در خوجند در گشتن ملی خودشان رهبری دولت اشتراک کردن، قریب 1 ساعت نمودی ورزش ملی را تماشا کردن، با وای گفتن که در یک استقلالیت نه، در همه ایدهای دولتی پرچم قانون سر کنستیتوسیون همه گشتن ملی رو با تمام استعداد، با تمام همون سنت‌های اجدادی خش انسامبلی فولکلوری را دعوت کنید. یک روز پیش اول مردم در مسیر تاریخ چی داشتن ما را به مردم معرفی کنید، بعد شورا بینی را برگزار بگردانید. در حال متنتن ما درباره احیای سنت‌های ملی در اینجا صحبت کردیم. خوب شما که یک زمان سروری تیم منتخب سرمربی گشتینگی ملی، بله گشتینی ملی بودید، خوب ببینید که چگونه احساس میشد که از جانب سروری دولت همین گونه سنت‌های بزرگی تاجیکانه احیا میشوند، در ردیف البته سنت‌های فرهنگی، سنت‌های ورزشی، چگونه که ما گفتیم، شما هم ذکر کردید در اینجا که آن چیزی که مثلا در اوستا آمده است و آن چیزی که در شاهنامه بیزوال فردوسی در آنجا گفته شده است، خلاصه در سرچشمه‌های معتمد تاریخی آمدن که ملت سربلند تاجیک در گذشته چی ورزش‌هایی را داشتن. این مردم قدیمه همکنون از جانب سرور دولت در روند صاحب استقلالی ما احیا شدن. چه احساسی هست؟ خب امروز شما اون چگونه احساس میکنید؟ در مقیاس جهان هر یک ملت با سنت‌های اجدادی خش فخر میکنه. بله. وقتی که تاریخ و تمدن، وقتی ما درباره ابوعلی ابن سینا که تمام مردم دنیا سری تعظیم پیش او فرود آوردن، یا که حضرت بیدل در هندوستان است، همین یا که مولانا در روم، تمام بزرگ ابو حنیفه در تمام دنیا، تمام فرزندای همین ملت کار و فعالیت کردن. بله. مردم متوجه عقل و خیرت اجدادی خیش کردن. همون شخصیت‌های بزرگ هم در همین ورزش ملی، در همین سنت‌های ملی اجدادی خیش زندگی کردن. بله. همین باید سرود ملی 2017 وقتی که در می استادیوم فرانز یک
чорабинӣ гузарондем барои истиқлолият гӯштини миллӣ бори якум бисёр аҷоибот буд роҳ ва дастгирӣ ва ҳама пешниҳоди роҳбари давлат буд мардума инсон дар ҷаҳон фахр карда метавони айми гузаштагони аҷдодии хеш ҳамиҷада дар шеъри гулназар кирдӣ суруди миллӣ мегӯяд ки ту аз умеди рафтагони мо нишонаӣ тамоми ҳамин чизое ки аз аҷдодо ба мо омада ин нишона аз аҷдодону авлодони мо чӣ хел мо ин фахр накунем чӣ хел мо аз роҳбари давлат ризо набошем касе ки таъриха нақс хонд фарҳанги миллиро нақс хонд вай гапи зиёдӣ надорад вай пеш бурда вай кор фаъолият карда метавонад ай худи инсон вобастагӣ дорад устод фақат ҳамун такягоҳ нишон медиҳад роҳро нишон медиҳад боқӣ монда аз виҷдони поку ақли расоӣ ҳамун мутахассис ҳамун сармутахассис вобастагӣ дорад шахсан ман дар давоми 10-15 соли сармураббӣ будам ҳамин қадар ризо ҳастам аз ин сиёсати варзишпарваронии пешвои миллат ки моро дар тамоми кишвар дар ҷое ки намерафтем моро қабул мекунанд ба дараҷаи олӣ қабул мекунанд мардум маълум мешавад ки фарҳанги миллии худ суннати миллии худро дӯст медорад эҳтиром мекунад фахр мекунад аз ҳамин ҳамаи варзишгароне ки дар соҳаи намудҳои варзиши гӯштин ба арсаи ҷаҳонӣ баромада соҳиби унвонҳои баланд шуданд ҳамаро аз ҳамин суннатҳои аҷдодии хеш дар кардагиянд ан аз ин маъракаҳое ки дар маҳаллаҳо баргузор мегардад аз ҳамин ҷо ҳамин намуди варзиша пеш бурдагиянд гурз партои ҳама чизе ки дар авесто ман гуфтам аст ҳамино буд мо вориси ҳаминем ҳаминро роҳбари давлат дар ҷаҳон як бори дига хиста ҳама бузургои миллатша дар тамоми дунё ворисӣ кард ва гуфт ки ин бобои ман аст дар рум аст дар ҳиндустон аст дар гиҷое ки нест ин аҷдоди ман аст ин миллати ман аст ҳамун агар дар ҷӯйборе ки об рафта бошад як вахраҳи об бошад ҳазорсола пас уҷа об мебиёяд ҳамин набераҳои ҳамаи ман гуфта ман омада ворисӣ кардан ин кори ҳар кас нест ина ақл дар кор ақли солим ин истеъдод ин қувват ин ғайрат ин роҳбарии ҷаноби олӣ аз худододӣ аст ҳар мард даст ба шамшери адл бурд шери худобу рустами достон намешавад дунё пур аз мамолик асту шоҳ асту раҳбар аст ҳар як ҷаноб эмомалӣ раҳмон намешавад бисёр хуб устод мусаллам аст ки рушди варзиш бидуни таъмини як инфраструктури комил намешавад дуруст аст барои машқ кардани як варзишгар толор дар кор барои машқ кардани як футболбоз варзишгоҳ дар кор дар ин самт чӣ корҳоеро анҷом шуданд мусаллам аст ки албатта ба чашми дид ба чашми хирад агар назар кунем аз ҳамун пойтахти тоҷикистон то дурдасттарин ноҳия дар он ҷо ҳозир баръалом мусаллам аст ки рӯшан аст мебинем ки дар он ҷо ҳам ҳамун варзишгоҳҳое ки бояд атфолу наврасон бираванд дар он ҷо машқи футбол кунанду машқи баскетбол кунанду волейбол кунанд мебинем яъне таъмини инфрасохтор ҳам ки албатта дар чаҳорчӯби иҷроиши барномаҳои зиёди давлатӣ рӯи кор омадан албатта ба рушди варзиш як заминаи мусоида гузоштанд шароит муҳайё кардан барои варзишгарон вақте ки як дастурамал мешид мо соли давраи иттиҳоди шӯравӣ дастурамал ай маскав меом имрӯз дастурамал ҳар як сухани роҳбари давлат аст албатта вақте ки ӯ ҳиссагузорӣ намекард дилшод ҷамолиддинович чемпиони олимпӣ мешуд мавзуна чориева расул боқиев агар баъди устод якумин берӯз хоҷазода саймин раҳимов баъди 42-43 хоҷазодаи берӯз акмалиддин каримов хушқадам хусравов ва дигарон дар асл ҳама ин заҳмату роҳбар меҳнату дастгирии роҳбари давлат аст ин беин намешавад вақте худаш сани хоҷазода гуфт ки вақте дар кадом мусобиқаҳои ҷаҳонӣ баромад мекунӣ ту фикр мекунӣ дар пушти ту ман ва 9 миллион тоҷик истодааст ин гап худаш ай маблағ баланд аст ин номус бедор мешавад номуса бедор кардан вақте ки афти дарша дар медод худаш гуфт ки ман ҳамин суханои пешвои миллат буд ки ман ҳамин зора мекардаму хума қапидам чемпион шудам агар такягоҳ бузург набошад миллат пеш рафта наметавонад барои дастгирии варзишгароне ки дар сатҳи ҷаҳонӣ дар чорабиниҳо ширкат меварзанд маблағ ҳамаи ҳамин аз
غمخوری‌های سرور دولت غمخوری‌های رهبری دولت سروری دولت هستند. وقتی فرمان شد از مهربانی می شود. بله. امری بله، بله، بله. امر از مهربانی است. بله، بله. از همون دقت دادن است، فکر کردن است درباره همین ساختار. اگر امر نمیشد این کار بود نمیشد. ان همین امر رهبری دولت این خودش غمخوری است. دوست می‌دارد کی دوست نمی‌دارد. برای همین این زحمت‌های رهبری دولت میگم که در مسیر تاریخ ما تاجیک‌ها اگر ورق گردانده آمده باشیم اینقدر غمخوری، اینقدر برای آبادی کشور کوشش کردند و سطح بلندی معرفت برآوردن ملت فرزندان همین ملت یگان کس قدر رهبری دولت ما کوشش کردگی نیست. یک نقطه دیگر را هم ذکر کنیم استاد در اینجا که هر مراتبی که ورزشکاران ما در خارج موفق میشوند و با عنوان‌های افتخاری بلند میرسند از جانب سرور دولت قبول کرده میشوند. این هم یک نقطه خیلی مهم است که البته برای آنها این روحیه دیگر است. البته وقتی که سرور دولت قبول میکنند و قدردانی میکنند توجه سرور دولت بعدی در میدان‌های کلون دنیایی تو المپیادا تو جنگ تو گراند سلام تو گراند پری با مدال سرفراز میگردند ملت معرفی میکنند بعدی بازگشت رهبری دولت قبول میکند. این از محبت است. این از همین است نشانه دستگیری که وقتی که او ورزشگر طی 15-20 سال تمرین میکند عذاب میکشد او باید قدر داشته باشد او را قدر کرد. در تاریخ موزه عمری همون ورزشگر همین خاطرمان است همین میماند. البته جوانو متوجه ورزش و سیاست خردمندانه رهبری دولت میشوند. و نزدیکی تیمور رحیموف بله بله گراند پری را برید چقدر خرسندی بود چقدر رقص کردیم. بله بله. من با گشتنگیران ملی اچتا مراجعت میکنم وقتی که در محله ها میروند در ناحیه میروند چهاربینی را برگزار میگردانند. وقتی که ما در واسه چمپیونات ریسپوبلیکا بین جوانان میگذراندیم خواجه‌زاده بهروز چمپیون شد. بعد امام سرخان معلم کلان گفتن که اگر همین خواجه‌زاده بهروز شود سر اودینایف چیکار میکنیم؟ ما گفتم که ما همه پیر جوان ورزشگرا مخلصا باید رقص کنیم. خیلی گفتیم رفتیم که سحر شب زنگ زد که استاد خواجه‌زاده چمپیون شد. شما هم گام مافتم هم گاب ده هستیم. وعده وفا کردن. سحر رفتیم تمام مردم مخلصا وقتی ما رقص کردیم در حیران موندن اون مردم که این مردم بفهموندن مردم همه خستن رقص کردن مردم اشک شادی میریخت. بله بله. این لحظه فراموش شد؟ نه فراموش نشد. خواجه‌زاده بهروز پهلوان تاریخی ملت تاجیک است. بعد 42-43 سال باز همون سلاله را زنده کرده زنجیری معرفت را گرفته به تاجیکستان مدال آورد. همین از روی سیاست و پرمحبتی و سخنهای محبت آمیزی رهبری دولت و دستگیری رهبری دولت. یعنی در پشت این همه البته دستگیری های سرور دولت اساس. بله بله. اساس است. یک چیز تکیه کرده آدم سخن میگه تکیه کرده سفر میکند به خاطر ملت و رهبری ملت. یعنی استاد اگر یک دم نتیجه گیری کنیم از این کار و خلاصه برآوری کنیم از همین صحبت یعنی پیشرفت ورزشی تاجیکستان سخت توأم است با اسم پرزیدنت محترم امالی رحمان. درست است؟ بله. همه تکیه‌گاه هست تکیه‌گاه. بله. بعد عقلها خودبین میشوند و عقلها جهانبین میشوند. من یک روز شتگی بودم یک معلم به نام رستم از تالاری وستنگ گفت که استاد من یک از علامه اقبال لاهوری یک شعر یافتگیم همین را شما در من رایی کنم همین را شما میخوانی و همین شعر کی ده گفت وای داره تعلق داره. من گفتم اول شعر رایی کنید. بعد خوندیم حضرت علامه اقبال لاهوری میگه عقل خودبین دیگر و عقل جهانبین دیگر است. بال بلبل دیگر و بازوی شاهین دیگر است. دیگر است اون که برد دانه افتاده ز خاک آن که گیرد خورش از دانه پروین دیگر است. دیگر است آن که وزد سیری چمن مثل نسیم آن که در شد به ضمیری گل و نسرین دیگر است. دیگر است آن سوی نه پرده کشادن نظره این سوی پرده کشادن زن و تخمین دیگر است.
ای خشان عقل که پهنای دو عالم با اوست، نوری افریشته و سوزی دل آدم با اوست. بعد من رستم جان رفتم رستم من امیره بیسو گفتم بیسو فکر کردم با کی بگویم یا با کی نگویم، در وصفی که گویم این خصلت ها دکی هستند، در خصلت رهبری دولت است. انمی محبت است، انمی مردانگی است که مردم سرجم میکند، انمی استعداد خدادادی است. یکم جایی پرده پوشانه هم نیست، یکم جایی این یک صحبت ما آزادانه داریم، همچنین یک شهروند تاجیکستان. این عقیده من است. برادرها شما یک چیز تاریخ بگیری بخونید، برای همه امید و آرزو و آبادی و سربلندی ملت هم همش از رهبری دولت وابستگی دارد. تا امروز ما قطاری ابد قدرت‌ترین دولت‌های دنیا پرچم داریم، سرقانون داریم، شناسنامه داریم که در تمام دنیا ما را محافظت میکند، ما را پشتیبانی میکند. اما سرقانونی دولت تاجیکستان که در سرگه این رهبری دولت ایستاده است. بهترین استاد، من فکر میکنم که در تقویت همین گفته های شما تنها البته یک معنی تصدیق، معنی تایید بود کرد و خلاص. چون که آن چیزی که شما در اینجا ذکر کردید، بیان کردید، خدمت های سرباری دولت، غمخواری های سرباری دولت و البته همون سیاست ورزش پرورانه سرباری دولت که تا امروز ما را به پیروزی های خیلی زیادی ورزشی آوردن، من فکر میکنم که بر علا شما برای بیننده عزیز ما بیان کردید. و بار دیگر روزی پرزیدنت در تاجیکستان برای شما و برای کل بیننده ها مبارک باشد. دوستان عزیز ارجمند، از نام همه شما با استاد عزیز یک بار دیگر اظهار سپاس میکنیم. برنامه ما در همینجا به انجام میرسد. خیر.